Magishe Maragishani Wasta Maragish Bolana Allama subscribe bikne Inshallah Datagin Ganti Nishana Sara Kilik bikne Allah Nabi Hazrat Suleiman alayhi salama Allah darbara dua lote tagat ke e Allah mana ama kara ata bikan kya na mana chapesar kasyara rastag o ne ke mana chiran kasyara berasi gura bas اللہ جہان درست مخلوقات حضرت سلیمان علیہ السلام تابیدار جوڑ کت جن جانور مور مشک مرغ انسان درست آئیے اکمے منوک بتا آئیے اکے منوک بتا آئیے پرمان ردا گواتا آئیے تحت بال داتگت وہ آئیا بال کتگت امی شان و شرپا آزمانا حضرت سلیمان علیہ السلام تحتا گوں گوزگاہت حضرت سلیمان علیہ السلام زمین نمگا چھارت کہ یک بزگو بدرنگی زالبولے گنوکانی وڑا زمین سرا چکر رگاہت اللہ نبی حضرت سلیمان علیہ السلام دلا سوچت کہ ای گنوکیں جنین آگوں کے آروس کن اللہ ای گب نوش بود گوڑا بس تحت سلیمان جہلا آیان آیان تیابادان سر بود اما آنگوشتری کی حضرت سلیمان علیہ السلام آرا دستاہت آ دستا چی درد وہ آپے تحقب انچش کی آنگوشتری آپے تحقب گوات جن مرغ مور مشک درست حضرت سلیمان علیہ السلام چی نابلد بوتا وہ تحت آہستہ آہستہ زمین نمگا آیان بو وادے تحت کے زمین رست اللہ نبی سلیمان علیہ السلام حیران بود کہ ای چی بود گواتا را حکم دات بلے گواتا آئیے پرمان نہ منت آئیے جن لوٹا انتا گڑم جنہ آئیے پرمان نہ منت مشکو مورانگو گپ کنگی لوٹے بلے آہم پسو ندات آ زمین سرا سرگردان بود پریشان بود کہ منا چھی بود آئیے سوچت گڑائیے خیالت کہ اللہ پاک گونتی مخلوقہ گون باز مہر کن کہ من آزمانا بالتا زمین نمگا چارت یک ظالبولیا را کم سمجھت بیکار سمجھت بود کن کہ اللہ را ہمیں حبر دوست نہ بودتگ من اما ظالب اللہ چی ماپی لوٹا او گو آئیا آروس کنا بودکن کے اللہ پاک منا معاف بکا حضرت سلیمان علیہ السلام چکرت پٹت بلے آ ظالب اللہ دست نہ کب آخر حضرت سلیمان علیہ السلام شدیق بود گڑا تیاب لمبا اما مردم کے ماہی گرگا آتا اما ہانی گوما کار کنگا لگت واحد گوزان بود یک روچی اما ظالبول حضرت سلیمان علیہ السلام دیست انچو کے آئیے دیست آئیے نزدیکا شد وہ عرض کنگا لگت کہ من تیو آستا وطی دلا بدیں گمان کو تک تی ایبانا پٹے تک من ای بیحال بوتگاں کے ترا منی خالقہ منی مالکہ اللہ جوڑ کو تک تو گومن آروس کنے غریب و بزدگیں ظالبولا بچکن دیت و گشتی چھ دو مسترین شرف منی واسطہ چھی بیت کہ تئی وڑیں وشرنگیں ورنائے گومن آروس بکاں منی وڑیں بدرنگاں کس جس نکاں کس گومن مہر نداری سرجمی روچا مردم منا شگان جنا آہنی شگانا عشقنا اللہ نبی حضرت سلیمان علیہ السلام اما ظالب اللہ کو آروس کت او وش بتا چیزی روچ گوستا حضرت سلیمان علیہ السلام انچو مائی گرگاہت گڑا یک مائی کی ترپگات مردمہ مائیک زورت و وطمہ وطا گپ کنگا بوتا کئی مائیک پرچا ترپگائیں بس مائی گے لاپش پچ کت آئیے لاپا ہما حضرت سلیمان علیہ السلام آنگوشتریت حضرت سلیمان علیہ السلام دیست اما دمانا آنگوشتری وطی دستا کت اللہ کرم اچھی درست مخلوقات پدا حضرت سلیمان علیہ السلام فرمان بردار بود گوات فرمان بردار جن ات کان مرغ ات کان ماہی گروک ایران بوتا او ما پیش لوٹت کہ ما سرپد نبوتگین کے شما اللہ مہتر سلیمان او پدا حضرت سلیمان علیہ السلام تحت بال کنانا آئیے قدمانی دیما سر بود آوادی وطی تحت سرا نشت گڑا سوچگا لگت کہ آئیے نزدیکا درستان چے سلتریں عمل اشند کہ وادی انسان اللہ مخلوقات تہا اے پٹی
कसिये दिला प्रोशीत या कसियारा वताची कम सरपत बीत